والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا محمد رسول الله. الله أكبر، الله أكبر. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الصلاة خير من النوم. الصلاة خير من النوم. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة، وابعثه مقاما محمودا الذي وعدته، وارزقنا شفاعته يوم القيامة، إنك لا تخلف الميعاد. لا إله إلا الله محمد رسول الله. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نور حضور دے ویلے دا سئیں سلام تھی ڳیا۔ صبح بخیر تے گڈ مارننگ سئیں۔ اللہ سوہݨے دے دروازے دی حاضری نصیب تھئی ہے۔ ایہو ہک دروازہ تاں ہے جیڑھا ہر وقت کھلیا پئے۔ فریادی فریاد پچیندے پئن، پوری کرݨ والا پوری کریندا پئے۔ اللہ سوہݨا ہر کہیں کوں اے ویلا نصیب کرے۔ اللہ اپݨے دروازے دی حاضری ہر کہیں کوں نصیب کرے۔ تے ہر ویلے در کھلیا پئے سئیں، ساݙا نصیب جیلے جاڳدے یا جیلے او توفیق ݙیندے حاضر تھی ویندوں۔ میں آکھیا سڄݨیں کوں سلام ہی عرض کروں سویرے سویرے نال۔ ٹھڈی ٹھڈی سویر، خیر دی سویر تھیوے۔ سکھے ہووو، آباد رہو، شاد رہو۔ اللہ دے ٻانھے آ ڳن، نماز ادا کریسن، دعائیں اچ ساکوں یاد کریسن۔ اللہ کریم اے، تساں جیہے کہیں نیک دی دعا قبول تھی پوسی، اساں جیہے گناہگار ڈھیلیں دی بخشش تھی پوسی۔ اپݨی دعائیں وچ یاد رکھیسو، اپݨے واسطے وی دعا فرمیسو، اپݨے اہل و عیال واسطے وی، اپݨے والدین واسطے وی، بزرگیں واسطے وی، جیڑھے ہݨ ساݙے وچ موجود ہن یا موجود نہیں۔ تے میں عاجز فقیر کوں اپݨی دعائیں یاد رکھسو، خیر ہووے سئیں۔